ته هن مهل تائين ستو پيو آ نڀاڳو چنڊ آ ڪنهن جاء جا. هي پوڙهو پيء ڪم ٿو ڪري، هي اڃا ستو پيو آ. اٿ نڀاڳا، نه ڪم نه ڪار، سڄو ڏينهن ستو پيو آ ستو. ڪتو. اڙي ڪتو نه ڙي، ستو چيومانء ستو. ٻڌ، اهي امتحان جون ڪي تياريون ڪي، امتحان اچڻ وارا ٿي، امتحان. ها امتحان. تياري ڪي تياري. تغاري. اڙي نڀاڳا تياري چيومانء، تياري امتحانن جي ڪا تياري ڪي تياري. ها تياري تياري. مار خدا جي پئي، هڪ ته آهين به صفا گهن ٻوڙو. گهوڙو. اڙي ٻوڙو چيومانء نڀاڳا. ٻوڙو، ٻڌ، اهو هل ته توکي مان وٺي هلان استاد ڏي. ابا، مان آهيان ئي ٻوڙو، مون کي ڪير پڙهائيندو؟ استاد، استاد. ها، گستاخ. اڙي گستاخ نه ٿو چوانء ري، استاد ٿو چوانء. نڀاڳا استاد، ڇو ٿو منهنجو مٿو کائين؟ ها، استاد، استاد. ٺيڪ آ بابا، هلو. هل، هل. ها، هل، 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 هل. مهتاب پٽ. جي چاچا. ڪاڏي ٿو وڃين ابا تون؟ چاچا اسڪول. ها ته پوء يار هن کي ٻوهاري پٽ کي به وتيون وئين. مان يار هاڻي پوڙهو مڙس ڪاڏي وڃان سو هن کي وتيون وئين. بابا اٿي صفا چنڊو. جنڊو. اڙي چنڊو نڀاڳا چنڊو. ٻڌ هن کي وتيون وئين بابا. پڙهجانء پٽ. ها الائي ڇا ٿو چئين. سٺي نموني پڙهجانء. اياز پٽ، آمريڪا جي نئين صدر جو نالو ڇا آهي؟ مان. ٻڌاء پٽ، ڇا نالو آهي؟ ڇا آهي؟ تون هن کي ڇڏ، تون پاڻ ٻڌاء. مهتاب، اهو ڇا آهي؟ جو بائيڊن. ها؟ جو بائيڊن. ها؟ اي جو بائيڊن. سائين، ڪوڏر جو ڳن. No, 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 no.